عرفان علي ڳجهارتي چوي، مون ڏاڍي گهر جي ڪئي آ، تنهنجي نالي کي نالو آ. مون ڏاڍي گهر جي ڪئي آ. تنهنجي نالي کي نالو آ. مون ڏاڍي گهر جي ڪئي آ. جي بابا. تنهنجي نالي کي نالو آ. جي بابا. مون ڏاڍي گهر جي هي گهر جي گهر جي ٿلهي چئونس. بچي سائين. گهر جي دري در چئونس. بچي سائين. گهر جي ڇت. بچي سائين. بچي نه. بچي سائين. مون ڏاڍي گهر جي ڪئي آ. تنهنجي نالي کي نالو آ. مون گهر جي ڌنياڻي ڀلا. بچي سائين. مالڪياڻي چئونس. بچي سائين. ها. اڃا بچي بابل. اڃا بچي. جي سائين. مون ڏاڍي گهر جي ڪئي آ. تنهنجي نالي کي نالو آ. تنهنجي نالي کي نالو آ. جي سائين. تنهنجي هن نالي نالو سائين زاهد چئونس. بچي سائين. وقار چئونس. بچي سائين. نالو نالو سهڻو دلبر دلدار چئونس. بچي سائين. نه بچي. مون ڏاڍي گهر جي ڪئي آ. تنهنجي نالي کي نالو آ. مون ڏاڍي گهر جي ڪئي آ. گهر جي سائين ڇا ٿي چوي. ڀلو چوي ڌڻي. چيو ته ڀلو اڃا به ڳالهه ڀلي آ. مون ڏاڍي گهر جي ڪئي آ. تنهنجي نالي کي نالو آ. تنهنجي نالي کي نالو آ. گهر جي. سائين مون کان زور آ بابا. پاڻهي منهنجا مارو جواب ٻڌائيندا ڪمينٽ ۾. ڪمينٽ ۾ ٻڌائيندا بابا.